عيد تي کائڻ ۾ ننڍڙي لاپرواهي به عيد جو مزو خراب ڪري سگهي ٿي. بهتر آهي ته مزيدار کاڌن سان گڏ ڪجهه احتياطي اپاء به وٺجن، جيئن اهي کاڌا معدي تي بار نه بڻجن ۽ اوهان لاء ڏکيائي نه پيدا ٿئي. بدهاضمي سميت معدي جي ٻين مسئلن کان بچڻ لاء ڪجهه شين جو استعمال ڪري سگهجي ٿو. سونف جو پاڻي جسم ۾ موجود زهريلي مواد جي صفائي لاء بهترين آهي. هي هاضمي واري نظام جا مسئلا ختم ڪري ٿو. هي غذائي ناليء کي سڪون پهچائي ٿو، جنهن سان گيس خارج ٿئي ٿي ۽ پيٽ ڦوڪجڻ کان بچي وڃي ٿو. ان کي کاڌي کان پوء چانهه ۾ ملائي پي سگهجي ٿو. ادرڪ هاضمي واري نظام لاء بهترين آهي. ان جو استعمال ديسي کاڌن ۾ عام آهي. ادرڪ چرٻي ۽ پروٽين کي هضم ٿيڻ ۾ مدد ڏئي ٿو. هن جو ننڍڙو ٽڪڙو چٻاڙڻ هاضمي واري نظام کي تيز ڪري سگهي ٿو. زيرو اينٽي آڪسيڊنٽ ۽ جيوڙا مار مصالحو آهي ۽ هي هاضمي جي مختلف مسئلن تي ضابطو آڻڻ ۾ مدد ڏئي ٿو. هن کي غذا جو حصو بڻائي استعمال ڪرڻ هاضمي واري نظام کي بهتر بڻائي ٿو. صوف جو سرڪو هاضمي واري نظام کي ڀرپور طريقي سان ڪم ڪرڻ ۾ مدد فراهم ڪري ٿو. جيڪڏهن کاڌي کان اڳ هڪ چمچو صوف جو سرڪو هڪ گلاس پاڻي ۾ ملائي پي وٺجي ته تيزابيت جي شڪايت ختم ٿي ويندي. هي کاڌو جلد هضم ڪرڻ ۾ مددگار آهي. سائي چانهه اينٽي آڪسيڊنٽ سان ڀرپور هوندي آهي جيڪا نه رڳو جسم ۾ ورم کي گهٽائي ٿي پر ميٽابولزم کي به مضبوط ڪري ٿي ته پوء کاڌي کان اڌ ڪلاڪ اڳ اها چانهه پيئڻ هر غذا کي هضم ٿيڻ ۾ مدد ڏئي ٿي. صحتمند هاضمي واري نظام لاء جسم ۾ پاڻي جو مناسب مقدار هجڻ گهرجي. پاڻي نه رڳو غذا کي هضم ٿيڻ ۾ مدد ڏئي ٿو پر ضروري شين کي مناسب طريقي سان جذب به ڪري ٿو. طبي ماهرن موجب کاڌي کان اڌ ڪلاڪ اڳ پاڻي پيئڻ هاضمي واري نظام کي بيدار ڪري ميٽابولزم جي رفتار وڌائي ٿو جڏهن ته کاڌي جي وچ ۾ پاڻي پيئڻ معدي جي تيزابيت تي ناڪاري انداز سان اثرانداز ٿئي ٿو. ڏهي هاضمي واري نظام لاء فائديمند آهي. ڇو ته هي معدي کي صحت لاء فائديمند بيڪٽيريا فراهم ڪري ٿي. مختلف طبي تحقيقي رپورٽس ۾ اها ڳالهه سامهون اچي چڪي آهي ته ڏهي کائڻ واري عادت معدي سميت ٻين مرضن کان به تحفظ فراهم ڪري ٿي. مانجهاندي يا رات جي کاڌي کان پوء ٿورڙي ڏهي کائڻ غذا کي هضم ڪرڻ ۾ مدد ڏئي ٿي. پپيتو به اهڙو ميوو آهي جيڪو هاضمي واري نظام لاء فائديمند آهي. هن ميوي سان جسم کي وٽامن اي، بي ۽ سي ملي ٿو جيڪو جسم مان زهريلي مواد جو خارج ٿيڻ يقيني بڻائي ٿو. هڪ تحقيق موجب، پپيتو کائڻ سان پيٽ ڦوڪجڻ، قبض ۽ سينو سڙڻ وارن مسئلن ۾ گهٽتائي اچي ٿي. مانجهادي کان هڪ ڪلاڪ پوء هن ميوي کي کائڻ هاضمي واري نظام کي بهتر بڻائي ٿو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.